راہ ݙیکھ تے رووݨ پئے ڳیا ہئیں۔ ہائے ہائے۔ اڄاں رو نئیں آئے، اڄاں تھل نئیں۔ ہائے ہائے ہائے۔ اڄاں ݙینہہ غم دی شام نی آئی۔ ہائے ہائے ہائے۔ اڄاں سانگ دی نوک تے ڳل نئیں۔ ہائے ہائے۔ اڄاں پل نئیں آیا، پیت دا۔ ہائے ہائے۔ اڄاں پل نئیں آیا پیتیں دا، اڄاں قول تیݙے تے کل نئیں آیا۔ ہائے ہائے۔ شالا پنل کہیں دے نکھڑن نہ۔ ہائے ہائے۔ جیندے نکھڑے ہن او ول نئیں۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اڄ سویرے کولوں موسم بڑا خطرناک ہے۔ 7 وڄے کولوں بوندا باندی شروع کیتی ہے، ہݨ 6 تھیندے پن شام دے، تاحال جاری ہے۔ ٻالیں کوں کہیں طرح سکول پچا آیوں، ولا وسدے مینہہ اچ چا آیوں۔ ایندے نال جیڑھا ہے نا، اے تھیندے کہ بندہ کوئی کم نہیں کر سڳدا۔ او سوچیندے میں ونڄاں کم شروع کراں، بارش آ ونڄے، تاں کر کے جیڑھا ہے نا، کہیں ویلے اے مشرق والے پاسوں، کہیں ویلے مغرب والے پاسوں، کہیں ویلے شمال، کہیں ویلے جنوب، کوئی پتہ نہیں لڳدا، 5 منٹ دے اندر بارش آ ویندی ہے۔ میں تھوڑی دیر پہلے ویڈیو بݨاوݨ ڳیا، میں اپݨا کیمرہ سٹینڈ سیٹ کر کے الاوݨ شروع کیتے، بارش آوݨ دی کیتی ہے، درک کرائیں میکوں گھر وچ پیہݨا پئے ڳیا۔ اچھا، ایندے نال اے ہے کہ زندگی دے مختلف شعبہ جات ہن جیڑھے او مختلف طریقے دے نال متاثر تھیندن۔ اساں صرف لوکیں دے ڈھٹھے ہوئے گھر ݙیہدے ٻیٹھوں، لوکیں دیاں ٻݙیاں ہوئیاں فصلاں ݙیہدے ٻیٹھوں، ٻئے کاروبار، ٻئے لوگ کیویں متاثر ہن، او اساکوں ݙیکھݨ دی ضرورت ہے۔ ہݨ اے ہک آڑھتی ہے، اوندی ڳالھ سݨو۔ کم کاروبار ڈھیر متاثر تھئے پن، ہر فصلاں ڈھیر متاثر تھئے پن۔ فصلاں سروں نقصان کر ڳئن بالکل۔ صرف اور صرف کماند کوں فائدہ تھئے، باقی سارے فصل نقصان کر ڳئے۔ کٹی شٹی تساں کنے آندی پئی ہے نا، معیار شیار کیویں؟ ٻہوں لو معیار تھی ڳئے۔ جلے شروع وچ ذرا نا او موسم ٹھیک ہا، بالکل چنڳی کپاہ آندی پئی ہے۔ ہݨ تے ایں سی ہے، دل تے ݙکھی جانا ہے۔ مرچیں دی کیا صورت حال ہے؟ مرچ کائنی، ختم تھی ڳئے، فصل ختم تھی ڳئے، مرچ the rate ودھا ݙتا نے ہݨ۔ ہݨ کیا ریٹ ہے؟ ریٹ تے ہݨ تقریباً 16,000، 15,000، 16,000۔ مݨ؟ ہاں۔ تے مطلب اتنی پیداوار ہے ہی کائنا، منڈی اچ اندی کائنی پئی؟ بالکل، بالکل۔ جیڑھی آئی اندی پئی نا، او بالکل ڈیمیج ہے، بالکل ختم ہے، ولا ہی اوندا ریٹ چنڳا تھئے کھڑا۔ صحیح۔ صرف نہ ہوݨ دی وجہ نال ریٹ چنڳا ہے کائنا فصل۔ ولا سارے پورے ملک اچ متاثر تھیا پیا نا مرچ دا، سندھ پورا ختم تھی ڳیا، مین سندھ ہوندا ہے۔ سندھ تے تھی خود ہی ختم۔ پیسہ شیسہ کیویں ملدا پیا اڳوں تہاکوں؟ تساں پہلوں تے بالکل جیڑھے ریٹ گھٹ ہن، بالکل نہ ملدا، ایویں مٹھا ٹھڈا۔ ہݨ الحمدللہ ریٹ جو ہے نا، اینجھا پارٹیاں ہن جیڑھے آہدن ایڈوانس چاؤ تے سب گاڑیاں ݙیو۔ او طلب وچ اضافہ تھی ڳیا۔ جی ہاں جی۔ آڑھتی دی ڳالھ سݨݨ دے بعد تساں کوں میں ہک پٹرول پمپ دے منیجر دی ڳالھ سݨویندا پیاں، اوں کوں سݨو۔ سیلاں بھائی جان بالکل کائنی، بالکل۔ اچھا۔ ٻہوں، ٻہوں سیلاں متاثر تھی ڳئن، بالکل کائنی۔ مطلب ہݨ اے بارشاں وارشاں تھئن، ڈیزل دی کھپت کم تھئی ہوسی۔ ڈیزل the local تے سیل بالکل ہے کائنا۔ ݙوجھا جیڑھا کٹ لڳے نا فاضل پور کنے، ٹرانسپورٹ نال ساݙا ایہا، ٹرانسپورٹ بالکل کائنی ہوندی پئی۔ صحیح۔ سیل ڈیزل دی 0/0 ہے۔ ٹھیک۔ پٹرول دی اے تھولی ٻہوں ہے جیڑھی۔ پٹرول۔ اے جیڑھے سیٹ اپ کوں چلاوݨ واسطے کافی ہے نا پٹرول دی۔ اے جیڑھا سیٹ اپ ہے، تہاکوں پتہ ہے، جݙݨ دی اے مہنگائی تھئی ہے، ہاں۔ لاس اچ ٻیٹھا ہے۔ صحیح ڳالھ ہے۔ جیڑھی شے 150 دی اڄ 300 دی تھئی کھڑی ہے لیٹر۔ اتھوں دی عوام جیڑھی پویندی نا، او 100 روپے پویندی، لیٹر تے کائنی، ساکوں اے لیٹر ایہا تھیندا ہے نا فائدہ۔ پیسے نال تاں ساکوں نہیں، ساݙا مارجن لیٹر نال ہے۔ ہر سسٹم، ہر سسٹم متاثر تھیا پیا، ہر سسٹم۔ ہݨ اے آڑھتی اے متاثر ہے۔ سارا، ہر سسٹم بھائی جان۔ صحیح ڳالھ۔ پورا ملک جام تھیا کھڑے، تساں ݙیکھ گھنو۔ اے وقت جیڑھا ہے نا، اللہ معافی ݙیوے، مال پہلو مردے پن، او ݙوجھا جیڑھے بچے پن لوڑ جیے تھی ڳئن، ولا بارش ہے، او ایں کھڑن تھئے۔ اللہ بس رحم کرے اپݨے۔ اچھا، اوندے بعد ہک میݙا دوست ہے، ٹائر پنچر دی دکان ہے سی، اوندے نال گفتگو تھیندی پئی، اوں آکھیے لالا، جیڑھے ویلے انڈس ہائی وے کٹیج ڳئی ہے فاضل پور کنوں، اوں ویلے اساکوں مسائل دا سامݨا ہے، کیونکہ بھاری ٹریفک جیڑھے ویلے آوے، اساں بڑیاں گاڑیاں دے جیڑھے ٹائر پنچر ہن، جوڑݨ بݨاوݨ ہے، اوندے وچوں چار پیسے کما سڳدوں۔ اے موٹر سائیکل دا پنچر یا رکشے ریڑھے دا پنچر لاوݨ نال ساݙی گزران نہیں ٹردی۔ ولا ایویں ہے کہ ہݨ میجر ٹریفک جیڑھی مین ہے، او چلدی کائنی پئی، تے انہیں دا روزی ای متاثر تھی ڳئے۔ باقی اے ہک ریڑھی لائی کھڑے پکوڑیاں دی، بیچارہ ݙینہہ سارا پکوڑے وچیندے، شام کوں ضروریات زندگی کٹھیاں کر گھن ویندے۔ جیڑھے ویلے بارش ہوسی، لوگ موومنٹ ہی نہ کریسن، اوسی ویسی وی کوئی نہ، تو او کیویں روزی روٹی کما کرے شام کوں گھر دیاں چیزاں پوریاں کریسی؟ اللہ تبارک و تعالیٰ کنے اجتماعی معذرت کرݨی چاہیدی ہے، معافی منگݨی چاہیدی ہے۔ ولا جیڑھے صاحب ثروت لوگ ہن، انہیں دا کردار جیڑھا ہے، او مثالی ہے۔ میں انہیں کوں سلام پیش کرنا۔ ہیں ویلے تک ریاست جیڑھی ہے، اپݨا کردار ادا کرݨ دے وچ بالکل ناکام ہے۔ کہیں کوئی خبر گیری نہیں کیتی۔ ساݙے ایم این اے، ایم پی اے ظاہر کائے نہیں، کوئی بندہ دے واسطے امداد گھن کے آون۔ حقیقت اے ہے کہ ریاست ایں ویلے تک ساکوں سیلاب زدگان منݨ کوں تیار ہی کائے نہیں۔ اے ویلے سیلاب زدگان ساکوں منݨ کوں تیار کائے نہیں، اوں ویلے اساݙی امداد ظاہر ہے سوچی وی نہ ویسی۔ باقی لوکل لیول they اتے کمیونٹی جیڑھی ہے او متحرک ہے۔ مثلاً جامپور شہر بچ ڳئے تو اوندے لوگ صدقہ و خیرات، امداد کٹھی کر کے مختلف جاہیں دے اتے لوگیں تک، جے تک پہنچ پئے سڳدن، پچیندے پن۔ تے اوندے علاوہ جیڑھی ہے خیر صلا ہے۔ میں انہیں سارے لوگیں کوں ہک دفعہ ولا سلام پیش کریساں جیڑھے اپݨے متاثر بھراویں دی خدمت کریندے پن، انہیں the help کریندے پن۔ میں رات ہک دوست دی ویڈیو ݙیہدا پیام سوشل میڈیا اتے، انہیں چارپایاں گھن کے جیڑھے ہن نا لوگیں کوں ݙتن ونڄ۔ ہݨ اساݙی دید ہیں چیز دے اتے ہے کہ کھانا پہنچاوݨے، پاݨی پہنچاوݨے۔ یار، چھوٹے چھوٹے جیندے ٻال ہن، کھٹڑے لڑھ ڳئن یا ترٹ ڳئن یا بھڄ ڳئن، او بیچارے انہیں کوں کتھاں سماون؟ ݙیکھݨ والی ڳالھ ہے نا، زندگی دیاں مختلف ضروریات ہن۔ اساں صرف چاولیں دی دیگ پکوائی، انہیں کوں شاپریں اچ پاتا، ونڄ کریں انہیں کوں ݙے آیا، ساݙی ذمہ داری ختم۔ لیکن اے ہے کہ مختلف باقی وی ضروریات ہن جنہاں دا خیال رکھݨ بہت ضروری ہے، اور میکوں بہت خوشی تھئی ہے جیڑھے ویلے او کئی سو کھٹڑے چا کریں متاثرین کوں ݙے آئن، کہیں کوں ہک ݙتے نے، کہیں کوں ݙو ݙتے نے۔ چلو بھئی، کوئی کھانا ݙے ویندے، کوئی پاݨی ݙے ویندے، اے ساݙے طرفوں چارپائی گھنو تاکہ رات دا آرام نال، سکون نال ٻالیں ٻچیں کوں سمھا سڳو انہاں دے اتے۔ بہت اچھی ڳالھ ہے، ساݙی کمیونٹی جتنی ایفرٹ کریندی پئی ہے، میں اونکوں سراہنا، اور اے اچھی ڳالھ ہے۔ جیڑھے بھرا حالی تک موومنٹ کائنی پئے کریندے، او پلیز کائنڈلی نکلن اپݨے انہیں متاثرین واسطے، اپݨے رزق حلال دے وچوں کہیں ہک خاندان کوں 3 کلو چاول یا کوئی اچھا کھانا پکوا کریں ݙے آون، او وی جیڑھا ہے بہت بڑی خدمت ہوسی۔ ایویں ہک ہک متاثر کنے ہک ہک دوست اگر پہنچدا ونڄے تو مسائل ٻہوں حد تک کم تھی ویسن۔ میں اللہ تعالیٰ کنے دعا منگساں کہ او ملک پاکستان دی خیر فرماوے، ریاست دے نمائندیاں کوں، صاحب اقتدار لوگیں کوں وی حیا ݙیوے کہ او لوگیں دی خبر گیری کرن اور متاثرین دا فوری امداد کرن اور انہیں مسائل حل کرن۔ اللہ تعالیٰ پورے پاکستان کوں سلامت رکھے، تہاکوں اساکوں اپݨی حفظ و امان رکھے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔